السلام عليكم، كيف حالكم أحبائي الصغار؟ اليوم سنتعرف على حيوانات المزرعة. دجاجة. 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 كتكوت. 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 بطة. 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 ديك. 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 أرنب. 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 بقرة. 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 كلب. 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 حصان. حصان.
حصان. حصان. حصان. حصان. يوزه. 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 قطة. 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 خروف. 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 حمار. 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 جمل. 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 حمامة. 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 ماعز. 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 ماعز.
ماعز. ماعز. ماعز. ماعز. ماعز. ماعز. ديك رومي. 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 ضفدع. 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 غراب. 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 فأر. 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 شكرا لكم على المشاهدة، ولا تنسوا الضغط على اشتراك وتفعيل الجرس ليصلكم كل جديد من قناتنا، وإلى أن نلقاكم في معلومة سريعة وجديدة إن شاء الله قريبا. السلام عليكم، كيف حالكم أحبائي الصغار؟ اليوم سنتعرف على حيوانات المزرعة. دجاجة. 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 كتكوت. كتكوت. كتكوت.
كتكوت. كتكوت. بطة. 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 ديك. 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 أرنب. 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 بقرة. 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 كلب. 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 حصان. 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 يوزه. يوزه. يوزه.
يوزه. قطة. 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 خروف. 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 حمار. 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 جمل. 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 حمامة. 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 ماعز. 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 ديك رومي. ديك رومي. ديك رومي. ديك رومي. ديك رومي.
ديك رومي. ديك رومي. ديك رومي. ضفدع. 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 غراب. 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 فأر. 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 شكرا لكم على المشاهدة، ولا تنسوا الضغط على اشتراك وتفعيل الجرس ليصلكم كل جديد من قناتنا، وإلى أن نلقاكم في معلومة سريعة وجديدة إن شاء الله قريبا.